PowerPoint से शेरे what do you mean by PowerPoint नु याद साथे what is lumbe question what is PowerPoint दे से शे खत्म PowerPoint याद साथे the most easiest program of Microsoft Office joyful complete joyful your program दे मतलब दे easy दे आसान दे और ज़्यादा कर द प्रेजेंटेशन द पार इस्तेमाल की नो मुंगा दासी हुई what is PowerPoint मुंगा दासी हुई PowerPoint is a program of Microsoft Office which is used for document presentation and animation जगह द animation and presentation द पार इस्तेमाल की is called PowerPoint चुकम दे दायोदा से प्रोग्राम दे जहाँ मुझे ज़्यादा कर द एनिमेशन और प्रेजेंटेशन द पार इस्तेमाली की नो जो कम सॉफ्टवेयर द प्रेजेंटेशन और एनिमेशन द पार इस्तेमाली की नागे तमुंगा सवत विदिशु दैट इज कॉल्ड PowerPoint उस बताओ सोच के वेच आए द प्रेजेंटेशन सेशन दे और द एनिमेशन सेशन दे व्हाट इज प्रेजेंटेशन वही से था प्रेजेंटेशन असल के पेशकश सरवांदिस तवी लिखीगी यस खुदल देख द प्रेजेंटेशन मतलब दादे टू गिव अ डिटेल समरी ऑफ सम डेटा ठीक है ना इज कॉल्ड प्रेजेंटेशन असल की समरी वर कवल्दी और खुलासा वर कवल्दी चाहता से फॉर एग्जांपल यो डेर ज़्यादा डेटा भी और दागे मुंगे यो सिंपल खुलासा वर कवनो दागे तमुंगा प्रेजेंटेशन होता वाई मिसाल तासुर दर यो प्रोजेक्ट शुरू शो अगर से फॉर एग्जांपल दो या द्रिव कलो द पारा दा और मुंगवाड़ू से फॉर एग्जांपल दी दो काल के सोना बुद्धि जरा गले दा सोना गा मसारिफ शिवी दी सोना अमाउंट मा सरा पाते दे कम कारून के दा पैसे लगे दिली दी दे टूल तासल की मुंगा प्रेजेंटेशन होता है दिस इज कॉल्ड प्रेजेंटेशन दे याद साथे प्रेजेंटेशन जोड़ोल स्ता सुकार न दे गोरे कता से फॉर एग्जांपल माउस की कार कवे कना न तासु टेक्निकल कसाने प्रेजेंटेशन बस सूख जुड़ी अब M&E बे जुड़ी यो कस्ते पदी ऑफिस इसकी चाहे ता M&E होते विदिशी मॉनिटरिंग एंड इवैल्यूएशन ऑफिसर होते हुए आगे और M&E होदा से कस्ते चाहे अब प्रेजेंटेशन जुड़ी प्रेजेंटेशन आम कस जोड़ो लो दाग बोले सिंपल खबर न चता सो प्रेजेंटेशन पे जोड़ा द प्रेजेंटेशन जोड़ो ब्याता उस तरीका दखें च आयो प्रेजेंटेशन जुड़ी की सिंगो बकम तरीके से रमुगा जोड़ो दागे यो खपल लॉजिक यो खपल तरीका दा और दागे दिलार नमुंगा सही तरीके से यो प्रेजेंटेशन जोड़ो वो मुंगा बेकार को उस बता सोच के वेच आया प्रेजेंटेशन सिंग जुड़ी को दागे यो सु हुसूल दी और तरसो पर आ हुसूल चिकम दे नी फॉलो कर न तरगे पर तास चिकम दे आ प्रेजेंटेशन नशे फॉलो कर यू कैन नॉट फॉलो देम एनिमेशन याद साथे एनिमेशन से तवी लिखी एनिमेशन मतलब दादी टू मूव अ टेक्स्ट याद साथे ऑब्जेक्ट picture or something else from one place to another place no the use in a bal zeta uloro ta asal ki munga civil issue ay ta munga animation watawai that is called animation misal your text the burner landra shi ya the down upload shi no da cha patru bandi kigi da the animation patru bandi this called due to animations मुंग हमेशा द पारा चकलम चरता से फॉर एग्जांपल एनिमेशन या प्रेजेंटेशन अप्लाई को नुदागे द पारा दा कसबाता सपोज की माइक्रोसॉफ्ट पावरपॉइंट सा पार इस्तेमाल की नुदा मुंग द एनिमेशन या द प्रेजेंटेशन द पार इस्तेमाल सो तपोज तन की प्रेजेंटेशन सत वही दयो स खुलासा वर कवल दयो डी ज्यादा डेटा खुलासा चाहता वर कोल दा तुमको सिविल इशू दा तुमको प्रेजेंटेशन एनिमेशन से तभी लिखीगी बाय योर टेक्स्ट या ऑब्जेक्ट या पिक्चर दयो स नंबर जे मूविंग था मुंग सिविल इशू दैट इज कॉल्ड एनिमेशन गोरता सु वीडियो खबर कवे कना वीडियो से शेयर असल की thousands of moving pictures चकला यो मूविंग पिक्चर्स से कम दे with some frame set your frame set सरा की is called video frame set मतलब दादी जिदा वीडियो तासु गोरे कना नो दा असर के मोशन पिक्चर्स द मोशन मतलब दा जियो न मल पस फोटो दा सराजी हो दा गी तरमेंजा वقف दूना कमी चा बिल्कुल रियल कारी जोड़ दा मुसरा वीडियो दा पयो मामूली यो सेकंड पिक्चर मूविंग के
thousands picture पाए के involve भी पयो second video की यो second video की मुंग सर thousands of pictures याद साथे thousand picture alternative बतावी दास यो डबल द पास दक्का से लेके दिली और दास नखकारी उसको दा फोटो दे यो बने लग जुदावे पे jerking का होता उस्ता सन के लिए देयो ना पास स्लो मोशन नहीं आई के पयो सेकंड की से फॉर एग्जांपल 500 फोटोज सुन चियो वीडियो स्लो कीगी आग हमरा दागे फ्रेम सेट कमीगी सुन चियो वीडियो आम ता उस लका कारी आग हमरा दागे फ्रेम सेट ज्यादागी नो कसवा 1000 सुक द वीडियो त पोस्ट के thousands of moving pictures चकले यो सो फोटोज च कम दे यो से न बल जे त मूविंग कई नो दक फोटोज त असल के मुंग सिविल इशू दैट इज कॉल्ड वीडियो सो व्हाट डू यू मीन बाय पिक्चर at the end of mouse this question maybe arise in your mind what do you mean by picture I picture से तभी लिखीगी अब तो पकड़े गए ना what is picture combination of pixels yeah ठीक है ना the arbitrary pattern of photos or pixels that make the RGB or CMYK colors is called picture सुनो हर तारीफ देता हूँ तो कंप्यूटर देने का ना जिशाद तारीफ के बिल्कुल ताता मुख्तलिफ की देता आम तारीफ क्यों ना बस पिक्चर इस पिक्चर बस भाई पिक्चर होता है पिक्चर इस पिक्चर कजाता वे पिक्चर हुई पिक्चर तो पिक्चर हुई तो कंप्यूटर देने गाने चिताओ सो तारीफ कवे का ना then this is different then अब यह बिल्कुल मुख्तलिफ कीगी और दास हम जो टॉपिक ते चाहे था आर्टिफिशियल इंटेलिजेंस होता हुई और द आर्टिफिशियल इंटेलिजेंस दलारी ने चिकम दे मुंग सको जस्वी से some sort of thing to go with your picture shot your thousands of pixels भी और द आह पिक्सल यो खपल यो द्रे रंगों के तास राग शामिल भी चाह भैया RGB रेड ग्रीन ब्लू भाई या सियान मैजेंटा येलो ब्लैक कलर्स में शामिल है ब्लैक एंड वाइट फोटो च कम दी आगे तक ग्रे स्केल इफेक्ट्स होते हुए दिखेगी दागे दा पारी प्रोफाइल इस्तेमाल की ज्यादा ग्रे स्केल प्रोफाइल होते हुए दिखेगी ब्लैक एंड वाइट जान ला प्रोफाइल या बस ऑफ और ऑन बेट दे बस और चकले तासर कलरफुल फोटो भी नो दागे दा पारा भैया तासर RGB भी या बतासर CMYK कलर शामिल as the motion of video बारे के picture बारे के ताऊ खबर हो कमा दा CMYK और दा RGB च कम दी दा colors profiles दी मुसरा और R मतलब red दा सी green और दा सी blue और दा बल च कम दे CMYK मतलब दा च cyan magenta दा सी green की ना cyan magenta और कमा yellow and black दा के दा black नागस्ते दा जगाल दा मुसरा बीच तदे नुदा दिया फोटोज ने जोड़ी को तासु बेसिकली दा पिक्चर को रे कना दायो वीडियो फॉर्म के दायो पिक्चर दे मासरा के तो विजुअलाइजेशन एंड सिंथेसिस होता हुई है सर कंप्यूटर देने का मतलब मुंगा दा वी आर टॉकिंग अबाउट पावर पॉइंट असल दा मकसद दे जो सिर्फ दा एनिमेशन और प्रेजेंटेशन के बारे इस्तेमाल एनिमेशन प्रेजेंटेशन राजू पावर पॉइंट ता उम्मा का तरीके दा गो बैक रन तराशदी से ना और just make it POWER with the work automatically tasura PowerPoint bas rakhlas it can be open here no मतलब में दाए चकलम तासु PowerPoint खलास के उमक का environment है दे खुदे जे के सिर्फ लग मुख्तलिफ हुआ लेता उसरा मुहित है बिल्कुल तासरा change दे लग नूर उमक का सीधी सिंगे तासरा Microsoft Word के दे जे के तासरा outline देता outline या वता thumbnails होता हुई आया सिर्फ सके ठीक है ना so over that's my outlines these are my outlines that you work with और that's my notes area the चिकम के जो notes असल के अखलमा notes page जो तभी लिखीगी और basically मुझे Microsoft Word के विच that's my document तो खुदलता होता मुझे slide जो तभी लिखूं Microsoft Word के बता सो document विदलता होता मुझे presentation होता वायु यो जनरल नेम यो कॉमन नेम ही
जनरल नेम मतलब दा दे जनरल नेम लाइक as you am software in a program या वत सॉफ्टवेयर हुई या वत प्रोग्राम हुई both are same names these things are प्रोग्राम और सॉफ्टवेयर की क्या फर्क शता ठीक है ना यो सॉफ्टवेयर दियो प्रोग्राम दे प्रोग्राम आगा सिस्टम को भी लिखी की चाहिए कि सेट ऑफ इंस्ट्रक्शंस यो वसर रिलेटेड डॉक्यूमेंट्स लेकिन ऐसा ताते हम भाई से फॉर एग्जांपल दा माउस वाला दा यो सॉफ्टवेयर दे और जो वसर यो किताब हम दर कम चिदा मुआखला न दा आगे बारे के इस्तेमाल लो तरीके शवा दा जमा प्रोग्राम दे सॉफ्टवेयर इज अ थिंग एनी टाइम हर से नतासर मिला भी रिशी बट द ऑपरेटिंग तरीका तना कि जबिदा बसिंग ऑपरेट कुंदा द सॉफ्टवेयर द प्रोग्राम तरवेंसा फर्क दे और बे हर यो सॉफ्टवेयर मुंग कैटेगराइज कर दी लाइक अ वर्ड प्रोसेसर दे डेटाबेस दे स्प्रेडशीट दे और प्रेजेंटेशन दे असल की मुसर एप्लीकेशन सॉफ्टवेयर खबिया मुंग द आईटी दे खास ने कैटेगराइज कर दी that's what is software the embedded software the software engineering software the artificial intelligence software the scientific software is the embedded software is the उस्ताद पदे मोबाइल की चला कम सॉफ्टवेयर राजी का ना दा एम्बेडेड सॉफ्टवेयर दे यदि यूज इट कम दे दा आम सॉफ्टवेयर पहचानते न दे यू कैन नॉट इंस्टॉल वगैरह वगैरह no मतलब में दादी जो भी आल तो तमुंगा डॉक्यूमेंट विद इज एक तमुंगा प्रेजेंटेशन वायु डॉक्यूमेंट वाज अ कलेक्शन ऑफ पेजेस वाज न यस इज इट जो सो वरक बेओजेशन अब तासलो डॉक्यूमेंट दर को दल के जो सो स्लाइड्स ओजेशन अब तासलो प्रेजेंटेशन दर की बात बलदारी चला कदा तो माइक्रोसॉफ्ट वर्ड पर शांति फ्री हैंड न दे फ्री हैंड मतलब दादी जब भाई दा एरिया के दा देना अखवा दे खवा तलिकल नशे कोले जो कम से के तासर दा बॉक्सेस दी बस अल तलिकल कोले शे और अखवा दे खवा तलिकल तासो नशे कोले वले तासो न सबासो क्वेश्चन कोले शे बिकॉज जपदे के हर से समराइज्ड कोमा खुलासा फॉर्म की जिलिकम खुलासा फॉर्म के लिए कम से कम 2 माना दा टेक्स्ट रख दे दा माइक्रोसॉफ्ट वर्ड ने च सर न शुरू शतर खैर पूरे डक कलर नो इट इज अवेलेबल तो बताओ तो सिंपल आइडिया दल सिर्फ दर कमा चोगरे लकम सर से कदा से प्रेजेंटेशन टाइप हुई और वह प्रेजेंटेशन टाइप च कम दे तासे फॉलो करवे नो खामखा यू नीड सम सॉर्ट ऑफ थिंग्स टू गो विद लगा को दायो प्रेजेंटेशन दे मासा दिस इज अ प्रेजेंटेशन टू गो उगरे दा टोल मास्टर प्रेजेंटेशन और द प्रेजेंटेशन च कम दे तासो उगरे सोना सिंपल टेक्स्ट सेवर कर दे प्रेजेंटेशन वीम देता है भाई यो सो अल्फाज ता महामखकारी और तब आगे बयान तशरीहात वर्क ऐसे क्लियर यू आर गिविंग इंफॉर्मेशन सेकंड बाय सेकंड वन बाय वन वगैरह वगैरह डिटेल्स बताजान न वर्क इंफॉर्मेशन बता सर की पॉइंट्स स्पेसिफिकली के लिए न मतलब में दाच प्रेजेंटेशन सके दा लग जे वर्कड़े कसबाता न तपोसु की जावल दल देर जात काफी स्पेस है न दे वर्कड़े देवजने जब सिर्फ और सिर्फ जा खुलासा निकल देता हूं पास same as umaga simusra title bar they we have some sort of ribbons that is home ribbon insert ribbon home tab insert tab design और they told तासल के ribbon भी लिखीगी same दा simusra group commands the ribbon group commands the musra ना और दा से आगे की musra dialog launchers that we can see here umaga Microsoft word वाला commands जब तास तुम जब तास च Microsoft PowerPoint शुरू की गनो आगा दा animation ribbon ने शुरू की तासरा सिर्फ और सिर्फ द एनिमेशन सिंग तासो एक्सेल हुए के ना नो एक्सेल तासो आगा द फार्मूलाज रिबन ने शुरू किए दो नोर उमा होम इंसर्ट और बिल्कुल दागे यो शांति कतासो माइक्रोसॉफ्ट वर्ड तराशे कना नो ददी आइडियाज आंसर जहन के वाले जिद्दा गोरो द टूल पेज लोड पर सेम दे के तासा द रेफरेंस रिबन ने चकम माइक्रोसॉफ्ट वर्ड अब मुख्तलिफ वाली शुरू की तासो लग सोचो के कना उस खुतासो एंड के नो बाय चितासो पदीजुनो बांदिजान पे के दादा माइक्रोसॉफ्ट वर्ड शो मासरा कचरता से फॉर एग्जांपल दा मासर माइक्रोसॉफ्ट वर्ड शो नो गोरे पेज लेआउट दादरे वाला दे किमश्ता कोगरे से फॉर एग्जांपल जनी वालम दा से ओजो से फॉर एक्सेल तराशमा नो एक्सेल के मासर पेज लेआउट पोरे उमा का खबर दा सेम च बिल्कुल यो शांति मासर मतलब तासर बदागे न पस दा मुख्तलिफ वाली शुरू की गया और कता से फॉर एग्जांपल पावर पॉइंट तराले नगोरे पावर पॉइंट के और मक कसी दिल दम दे तासरा गद्रे ज़ेन बयोशानी अलते के पेज लेआउट दल दे के तासरा डिज़ाइन दो मतलब वो मक दे मुख्तलिफ वाली कम से शुरू की गई द 4th नंबर रिबन नस्ता शुरू की गई माइक्रोसॉफ्ट ऑफिस 2007 2010 2013 के याद साथे दी के बदा सूरी बंद चिदा बिल्कुल योशानी सेम और दागे न पस पस्ता द प्रोग्राम अगर ऐसा शुरू की कम चिदा गया ऑब्जेक्टिव दो कम दागे अब दूसरा मतलब है सो लेट्स सी पदे होम रिबन के तासु लगो गोरे पावर पॉइंट ता लेट्स हैव अ लुक
نو ګوره تاسو مخکې کاپي پیسټ فارمیټ پینټر او پیسټ سپیشل داسې مختلف والی پکې نشته دی زمونږ سلاید نه اصل کې کار شروع کیږي هیر از سم سلاید ټو گو ویو وګوره که زه دې ځای لیکم چې هلو ورلډ نو مخه وګوره دې ځای نه کاپي کوم او دې ځای کې پیسټ کوم داسې وغیرہ وغیرہ ٹھیک ہے نا او مخه سي فارمیټ پینټر دی که دې ځای نه چېرته پیسټ کوم په دې ټیکسټ باندې دقسې واچو وغیرہ او مخه یو خبره ده کوم چې تاسو مایکروسافټ ورډ کې ډسکس کړي دي but the difference comes in this section that is slides پای کې تاسو نیو سلاید دی پای کې تاسو چې کوم دی لیاؤٹ دی ریسیټ سلاید دی او پاکي ډیلیټ سلاید دی وغیرہ دا کمانډز موږ سره په دې ټول ریبن کې مختلف دي we have all to go with نمبر 1 اعظم نیو سلاید تا په نیو سلاید کې تاسو چې کوم دی او مین سلاید اغستې شي you can take a new slide here that is really simple نو کو ټایټل سلاید دی ک ټایټل ان کنټینټ سلاید د مختلف قسمه سلایډز چې تاسو هر څه دلته اغستې شي لکه وګورئ زه یو نیو سلاید اخلم نو دا سلاید به پرېږدي او بل دویم نمبر سلاید به ما سره په دې کرنټ پریزنټیشن کې به راته راکړي نیو سلاید ته راشه وګوره دې ځای نه دا سلاید هم اغستې شي داسې که چېرې دا سلایډز تاسو نه وګورئ اني سلاید دې ځای نه دقسې یو لاین والا سلاید اغستې شم دغسې سلاید ته راشه دې ځای نه دا ډبل کنټینټس وایز سلاید اغستې شم وګورئ اني سلاید چې کوم دی تاسو د ایریا نه 1 by 1 اغستې شي you can take it from که تاسو دا ټایټل اینڈ کنټینټس ته راشئ نو ګوره دا مختلف قسمه سلایډس دي یو ټیبل راوله اوکې که دې ځای نه نو ګوره ما ته ټیبل راغی که say فار ایگزامپل زه ګوره دلته کې دا چارټ راولم نو چارټ راوستی شم only one click required که تاسو سمارټ آرټ راولئ سمارټ آرټ راوستی شئ که دا تاسو ګوره any عکس چېرته وي نو تاسو هغه عکس راوستی شئ وغیره وغیره که تاسو چېرته کلیپ آرټ راولئ نو کلیپ آرټ 1 by 1 دی خپل سلاید پریزنټیشن ته راوستی شئ او که ویډیو تاسو نو ویډیو راوستی شئ تاسو ها بالکل ویډیو تاسو راولئ او ښه صحیح طریقې سره بس هغه وګورئ جسټ یو کین میک اټ دا اوکې که دې سره اوس ما ته وایي چې آیا دا ویډیو خو تا راوسته بټ وټ ډو یو وانټ ټو ډو وت دس څه کول غواړئ دې سره دا په خپله باندې خلاصېږي که نه وي ته به کلیک کیلی به دا چلیږي زه یم اټومیټیکلی دې چلیږي ما ته خو تاسو خو وایئ چې بھائی دا خو ما سره نه چلیږي نو زه به دا اول پلی کوم علي به دا ما سره چلیږي ډېر تر څو پورې چې دا ما پلی کړي ني تر هغې پورې دا نه شم زه پریزنټیشن به پلی کوئ څنګه چې تاسو پریویو ګورئ که نه مایکروسافټ ډاکومنټ کوم پریویو کته تاسو پریویو کته او هغه څیز به تا ته څنګه به ښکارېده پریزنټیشن به تاسو چلوئ اصل کې پلی کوئ به لکه د ویډیو په شکل کې نو زه به داسې کار وکړم چې وګورئ یا خو تاسو د پلی دپاره F5 ووهه وګورئ دې ځای کې تاسو سلاید شو هم ښکاري دا ورکوډ باندې پاټل دی یا تاسو وګورئ ویو ریبن ته راشه او پای کې تاسو سره وګورئ سلاید شو دی دې ځای نه هم کولی شئ شارټکټ یې F5 دی خو د ټول نه امپورټنټ بس F5 ووهه اټومیټیکلی تا سره دا لومبی سلاید دی او پسې دا بل سلاید نو اټومیټیکلی به دا پلی شي ټھیک ہے نا نو تاسو any slide type چې کوم دی هغه 1 by 1 اپلای کولی شئ دلته you can play with نو مطلب دا که چېرې تا سره if you have some sort of things you can play هغه ویډیو دا هر څه دي اپلای کولی شئ خوشحالېږي اچھا څنګه اچھا وګورئ نیو سلاید ته نو مطلب دا دی any slide تاسو اخیستی شئ بیا تاسو دا ښیم ټي وي سټیشن طریقه ته ښیم پکې many TVs like a boom TVs یو ځای بل ځای یو 25 ویډیوز 20 ویډیوز په یو ځای باندې پلی کوي هغه کوم ځای کې دي هغه دي موږ سره په ډیول پر کې او په ډیول پر کې دلته کې موږ سره بالکل به ته کومه لانګ اینڈ کې تاسو لري ونډوز میډیا پلیئر I love it okay so بھی آ جاؤ واپس نیو سلائڈ ته بلینک سلائڈ دی خالی سلائڈ دی زنه واخلئ any slide you can take نو مطلب دا دی چې کلم تاسو یو سلائڈ ټایپ اخلئ که نه نو موږ د هغې دپاره دا میتل او دا طریقې استعمالوو we use this thing to do بلینک سلائڈ کې څنګه لیکلی شي نه وروره دا بلینک سلایډ مونږ هلې اخلو چې کله ماته یو ویډیو پلی کوم یا یو فوټو د پاسه راوړم او که ته وایي چې زه پې لیکم بلکل هم لیکه پې دې ځای نه یو اضافي خپله ټیکسټ باکس والو بس ډریګ که پې او لیکل پې شروع کړه تیری مرضي ہے بھائی
بیا راشه دي زنه واپس وګوره د نیو سلاید ته واپس راشه وګوره ډوپلیکیټ سلیکټډ سلاید تاسو د یو سلاید نه ډوپلیکیټ مغستې شي لکه زم چې فار ایگزامپل پاور پوینټ کلاس ایټسټرا او دې کې زه وګوره داسې یو سلاید دغه راولم د دې ماته یو ډوپلیکیټ راته راکا نو وګوره ډوپلیکیټ سلیکټډ سلاید نو دغه سلاید یې ماته ډوپلیکیټ راته راکا دا زما فرست سلاید دا زما سیکنډ سلاید دین دیس از د ډوپلیکیټ اف اټ نو مطلب دا دی چې ماته ډوپلیکیټ کاپی یا تاسو ډوپلیکیټ لپاره کنټرول شفټ ډی استعمالول شي کنټرول شفټ ډی you can take as a duplicate slide here new slide تراشي او پسې وګوره slide from outline مطلب دا دی کچره تاسو مایکروسافټ ورډ کې چرته یو سلاید جوړ کړی نو تاسو به دې د څنګه راولې as a presentation زه به تاسو ته بیا ښیم چې د پریزنټیشن نه لیکل به مونږ ایم ایس ورډ ته څنګه چینج کوو او د ایم ایس ورډ لیکل به مونږ پاور پوینټ ته څنګه راولو یو مثال تاسو سره سمپل درکم چې دا سلاید فرام آوټلاین څنګه موږ سره کار کوي لکه زه در کوم چې سه فار ایگزامپل افغانستان او دغه یا اني ټیکس اخلي یا ستاسو چایس دی لزه هډینګ ون ور کوم داسې کنټرول انډ رزو در کوم چې سه یونایټډ سټیټس او دغه سه دیلم زور کوم سه هډینګ نمبر 1 هیر آلسو نو ګورئ که زه دا فایل سیف کوم اني ویر یو کین سیو اټ ډیسکټاپ باندې سیف کا او زه کوم چې دا زما جست کنټینټس دي او دا مې دې څنګه سیف کو دا مې کلوز کړ دلته اوس زه غواړم چې سیف فار ایگزامپل دی پاور پوینټ ته هم دا ټیکس راولم نو زه به دې څنګه سه رابشم او دا غار سو ته راولم نو دا ډیټا به د ایم ایس ورډ نه څنګه راځي نیو سلاید ته براشه slide from outline باندې به کلیک کې او وګوره سه فار ایگزامپل ډیسکټاپ او په ډیسکټاپ کې وګوره تاسو راومغه واټ از کنټینټس انسرټ کړئ زینا نو وګوره تاسو اټ لیست 2 سلایډز 2 پیجز نو اتوماتیکلی یو پیج ته یو ټایټل راوست او بل سلایډ ته کوم دی بل یو کین ټایپ هیر د ټیکسټ خو دلته به تاسو سمری لیکئ اوس تاسو د ټیکس لاندې مولا هډینګ 2 ورکا نو ستاسو د خبره اباوت هډینګ او د غلاندې ټیکس په دې اتوماتیکلی روچتي نو ټیکس خو بدی پریدي اصل کې تاسو ځکه موږ ته پته لګي چې دا یو شارټ سمری دی یو خلاصه غوندې تاسو دا خلاصې ورکولو لپاره دا غي دا پراپر طریقه ده چې موږ د خپل ډاکومېنټ ته راوستي شو وی کین برینګ دم اپ نو مطلب دا دی چې دې کې تاسو فل ټیکس د مایکروسافټ ورډ نه شي راوستي چې کوم تاسو پکاريږي بس هغه صرف هډینګ 2 ول ورکا او د خپل پریزنټیشن ته راو زکه دا موږ زیات کړ د خلاصې په شکل کې دا ګورو نو موږ له دا میتھډ دا طریقې اپلای کوو بیا نیو سلاید تراشي ریوز سلاید ریوز د نوم نه ظاهر دی واپس یوز کا یو سلاید مخکې نه تاسو سره جوړ شوی دی او تا دې وکړو چې به داسې کار وکړه دا سلاید نه دا یو سلاید زما په کار دا زما د سلاید تراوله ریوز سلاید واپس یو سلاید استعمالول how let's see let's have a look to this topic ګوره کې چیرې تاسو نیو یو افیس بٹن تراله ګوره نیو کې تاسو دنیا ټمپلیټس دي که تاسو انسټال ټمپلیټس تراله دي زینا نو په انسټال ټمپلیټس کې you have a lot of things to work with لکه وګوره دا یو ټمپلیټ دا به کریټ کوم دی زینا and then I can do whatever I want نو ګوره دې ځکه دا کوم چې ما سره دا each and everything موجود دي so I can apply this وګوره دا اورال ما سره سلایډز دي او دې زنه دا زه اپلای کولی شم دا به سیف کوم ځان سره and then in desktop or there will come introducing PowerPoint 2007 save اوس یو کس دې زنه دا یو سیف کړی دی ما دې کو سوچ بای هغه introducing PowerPoint slide تراشه او دا غي نه ماته یو سلایډ را تراشه so I got a good new slide یا براشم ریوز سلایډ تا ریوز سلایډ کې بده زنه ګوره براوز فایل ته براشه او دلته وګوره په ډیسکټاپ باندې تا چې کوم سلایډز یې خو دي انټروډیوسینګ پاور پوینټ او هغه دې زنه اوپن کا باس چې څونه سلایډ ارتا سره اتوماتیکلی 1 by 1 د ترال استاد وای کوم یو سلایډز تا پکار دي دا وغیرہ وغیرہ در کوم چې بالکل عمدار اتر کلیک کا او مکه سلایډ انټروډیوسینګ پاور پوینټ 2007 دا سلایډ وکړه غیتا سره خود به خود دل خو فارمیټ دلته کې بعد شمانه فارمیټ پرې خو بیسیکلی صرف ماته سلایډ ټیکسټ را تراکو
अरे भाई यो कस माته وي چې نه ماته دا فارمیټینګ هم سره راکا لاندې وګوره ټیک مارک آف دی کیپ سورس فارمیټینګ کیپ سورس فارمیټینګ مطلب دا دی چې به دا ټیک مارک کله آنی نو سلایډ سره سره تاسو په فارمیټینګ هم درکې نو ګوره کیپ سورس فارمیټینګ تراشه and then click on this نو ګوره سلایډ سره سره غ فارمیټینګ هم درکې کدا دیو کس وی چې نه ما یو سو سلایډز اغست دي دا څه کارو کدا سلایډ ما تمرا کوا بلکې دې دا رنگ په دې سلایډز باندې اپلای کا I need the colors only not the whole slide and text to be imported from the extravaganza slide that you have taken within desktop نه هغه ما تمرا کوا بلکې د دې نه صرف دا فارمیټینګ راوالو دلته راکا so I gotta click on that right click and just apply themes to all selected slides نو ګور زماغه سلایډ په خپل ځای پاتې شو خدای نه ماغه تیم می خوخو I took that and then I applied on my own data here in my own slide نو مطلب دا دی چې نیو سلایډ یا وغیرہ وغیرہ دا سلایډز چې کوم دي ډوپلیکیټ سلیکټډ سلایډز فرام آوټلاین اینڈ ریوز سلایډ خبره شو نو ریوز سلایډ چې کوم دي لپاره استعماليږي چې بھائی یو سلایډ چې کوم دی ا ریوز کو مخکې نه جوړ شي بیا استعمال کو ریولو خپل پریزنټیشن ته کلرز ته راولو نو دا غي د پاره چې کوم کمانډ استعماليږي نو موږ ریوز سلایډ دی بل پس یو ګره یو کمانډ تا اوس ټیک نیو سلایډ اگین بیا ما ته وی چې آیا عمده سلایډ نیو سلایډ خو بتاله نیو سلایډ درکو استاد وی چې دا کم کرن سلایډ تاسو راخکاری نو آیا دا ته بل یو کم سلایډ ته چینج کې نو ګوره مختلف قسم سلایډز دي عمده سلایډ ماته چینج کبل تا خالی ته چینج ک بل مرا کوا عمده سلایډ ماته چینج وګوره دې زنه دا سلایډ والا وګوره دې زنه تاسو دا سلایډ واخلې کم ترس ته تاسو چینج کوي بالکل چینج کدي زنه دې سلایډ واخلا دا سه دې ته اپلای کا او په نیو سلایډ کې خو به تعالی نیو سلایډ دل درکو هغه کې به تعالی دا غار سات چولی بس صرف دا درکو بل چې کوم دی واپس سلایډ تراشه لکه تا دې زنه ټیکس راځي هلو ورلد سے دا سے او دا ټیکس سائز زیات کړي دا سے میری خدا بڑا بڑا ټیکسٹ زما دې کوم چې به دا حدي حالت ته ماترا والا بس ریسیټ سلایډ دا ماترا کا بس ریسیټ سلایډ وغیرہ ٹھیک ہے نا نوگر ماتا کا سلائیڈ واپس سے رہتا رکھا اور اگر آپ اس سلائیڈ کو ڈیلیٹ کرنا چاہتے ہو سو ڈیلیٹ کر دیسے نا یو کین ڈیلیٹ اٹ ریلی سمپلی ڈیلیٹ کر دو اگر وہ ماغا ٹیکسٹ دے سائز والے فونٹ ہاں اگر دا سے ٹھیک ہے نا اگر وہ ماغا سائز کم کا فارمیٹنگ تے ختم کا بولڈ کا ایٹیلک کا انڈرلائن کا سٹائی تھرو کا شیڈو والا ورکا سورے والا ورکی کا نا وګوره سورې غونتی ورکړې شاته سورې مور کنه بس هغه وګوره هغه نارمل لوز کنيز دې کوي بل سره ویری ټایټ هو بل سره نيز دې کداس ټیکس بارے کې خبرې کوي کنه آسان آسان سی باتیں ہیں اپر کیس کټول غټ کراتا خیال دې کنه تاسو لوور کیس کراتا so but you can take lower case as well وګوره دې سره lower case capitalize each word وګوره اومغه ټګل کیس اوربیټ کټ کنټرول وغیرہ وغیرہ سچ می تاسو یا دې ل کلر تاسو ورکې نو ګوره کلر ولا تاسو ورکول شي داس نو مطلب دا دی چې په دې هوم ریبن کې صرف تک کمانډ زما د پاره دي بل ګوره ک تاسو سه فار ایگزامپل دې ځکه یو ټیکسټ والے لکه زه دې کې یو پیراګراف علما خو زه لیفت تک کوم داسې سه فار ایگزامپل دیس مای پیراګراف نو سو سره کول غواړي بولټس ولا ورکې او بولټس ولا ورکا نمبرینګ ولا ورکې نمبرینګ ولا ورکا تاسو ویلو میسورډ کې اگر دا سپیس ان 2.0 سپیس ورکوي 1.5 سپیس ورکوي ګوره دا ځنه سونخه طریقې سره ده بل وګوره دلته تاسو کم ټایپ الایمنٹ کوي کم طرف ته راولې نو هغه ټیکس هغه سایډ ته موو کولی شي داسې بیا وګوره تاسو انډنټیشن دی انډنټیشن مطلب دا دی چې دا وګوره لګي موو کدا سي واپس لګ دې طرف ته راولا وګوره کالمز کې تقسیم نو 2 کالمز کې تقسیم کا الریډي تاسو دا تشریح کړو کنه چې 2 کالم 3 کالم مایکروسافټ کې تاسو ویلو یا تاسو ګوره څنګه میډل کې راولې د لیکل سوګره کم ځای ته راولې باټم د دې باکس یادی چې دا باټم ته راولې بر اپ ډاون راوستې شي تاسو تو لیکل لیفت ته راولا یا سنټر ته راولا یا رائټ ته راولا یا جسټیفای کا یا زه غواړم چې بيدا سه سمارټ آرټ والا ما څنګه تاسو اډورټایزمنت لپاره سمارټ آرټ اغستو کنه چې به سه فار ایگزامپل DIT
او دا سه پای کې ما سره سه فار ایگزامپل اکاونټینګ او دا سه سوري سه ام او اس او دا سه فار ایگزامپل آی ټي کنسپټس ایټسټرا نو ګره زدا سیو ټیکس ټایپ اغستې شمه دا سه مو سره سه any other courses we have no دا غي د پاره تاسو وګوره دا استعمالو you were using this one او بیا دا غي تاسو ډیکوریشن سکول دا سه سټایل زموږ لاغستل وغیرہ وغیرہ نو سمارټ آرټ ماغه سمارټ آرټ ته موږ زیات کر استعمالول شو شیپس تاسو ویلو مختلف قسمه شیپ مایکروسافټ ورډ کې تاسو خو ډیټیلز سره ویلو چې شیپ په سنگر اله وغیرہ هغه سره به څنګه ایډینګ کوي ارینجمنت وګورئ کنه او ماغه ارینجمنت تاسو سره زلک ډیسکس کوم بیا تاسو وګورئ سیم ټو بیک برینګ ټو فرنٹ وګورئ دا سو آبجیکټس دې زنه ډیسکس کوم تاسو سره لیټس سی تو ماغه کمانډ دی الریډي تاسو ویل دی اول دل یو سٹائل ٹائپ ورکے چکم سٹائل تاسو خوخی اب تو بچوں کی کام ہے جو خود کیا کرے نا آجو بھئی دا تاسو آبجیکٹ ارینج سین ٹو بیک دیکھ مانا کوئسٹن لگے گو رکھا ایک کوئسٹن سنشتا برنگ فارورڈ سینڈ بیکورڈ یو نا زه پړسترو باندې تاسو کوم بس تاسو یې سنو راته کوي چې کیږي یعنی کې ګروپ اے کا بس خو ما غیر شوي اچھا بس خو ما غیر شوي تاسو اچھا به تر تو آیا نه نه تا نشاته دا ولی کنه پناست دا ګروپ ولی کار نه کوي سده دی وی دا ګروپ کمانډ یادو आगे दौड़ पीछे छोड़ भाई ये तो क्या है सिंपल चीज है इसमें क्या है जैसे कि आप पानी पीते हो एक गड़प और ख़त्म इसी तरह ये कमांड वगैरह था पास उधरों पे दासे लिकलिम दिया था तोरेगा زلک شات لاړ شم تاسو چانو کوم کنه اجي ها नादर मला ताला होतो आसान क्वेश्चन नको दा बरा तू भी दा लग दा रो आओ तो हाँ सिंह बेस लेको उस पति ना बस पता लेगी दा बरा डायरेक्ट मत बताओ लगे अजी हाँ कंट्रोल ए अगर कंट्रोल ए हुआ कुनो राजा की ना किया अच्छा वाह नादर तू बहुत चंगा बंदा है मतलब तकड़े है ग्रुप ए का उस दे बस नादर नंबर दे दारी ग्रुप से बार इस्तेमाल की नादर रीग्रुप उसको रखा सुबह और फाल ने दिन सिंह बमाते रीग्रुप कमांड कार कही चुप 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 बरकस पर चार्ज के बेना मामा चार्ज के बेना ना आगा चार्ज की ना अच्छा भाई दा बदी रात भी दे दे अब आबल तरह तू बेत दा बरा तू भी दा चुप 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 श्री ग्रुप के नबी अन ग्रुप की गलत पेश हुए चार्ज हो गलत चार्ज हुए
अच्छा भाई इसको पहले अनग्रुप करा लो उधर जो से ना बल से वैसे नो अले भी आता था ग्रुप की बस दावल यार तासुदो न तकरने अच्छा अलाइन तराशन बया तरतीबोले शे टॉप लेफ्ट राइट कना कम साइड ते बोजे मन दा प्लीज तास दा वी दिया बॉटम लेफ्ट ते बोजे राइट ते दा तास आले डिस्कस करियो और दा क्विक स्टाइल माइल दिनो गोरे दा बताओ चेंज को खजस पे यो बल क्वेश्चन को दना बस क्वेश्चन ठीक है د یو لب سنگ رنگ ورکوم دا خوش دا ټول مان رنگ خلی دین چې په ګروپ کې پاتې شي خو چې دا یو ځان رنگ والی اها سلیکټ کوم نه خو بیا با اخو بیا کار نه کوي چوپ کر یو دانا unformatted کم ولی ګروپ نو بازم خو یو ځل په کلیک کا واپس راشه بس جن ټو یو ځل کلیک کا بیا کلیک کا بس هغه اتوماتیکلی تاسو ما ٹھیک ہے نا ستا خبرټی کو واپس تا د سينو چې پابجیک باندې سو کویک سټایلز چې کوم دی موږ سره داګه دا مین میتھډ دا سوګره شیپ فل یا یو پکچر وته ورکې دی زینا یو کین ګیو any photo to this one and then هغه اتوماتیکلی اکیډ جست شرا بشو سره داس نو دا دا یو سمپل میتھډ دی چې به موږ سنگ اپلای کو वगैरह वगैरह په ऑब्जेक्ट باندې کلر ورکو ولا any gradient maps یا وګوره ون بای ون موږ داسې یو په یو ورکو شو نو دا وګوره هغه شیپ فل تاسو already Microsoft Word کې ویلی مو چې به موږ بدیل څنګه دا فوټو ټایپ ورکو داس so we can apply them here بیا براشه دي زینا وګوره دا څه دلته وګوره any fill line colors چې کوم دي کنه width او height او دا څه ورکول چې به لخ کاری نو ګوره ټول automatically we can fill it with some sort of things او دا سیمغه کلرز داغه آنلاین سونه ډیشز کم سټایل کې تاسو غواړئ نو هغه مختلف قسمه کلرز کې تاسو راوستي شي بیا دې تاسو 3D افیکټ هم ورکول شي لکه وګوره پریزنت کلر یو وګوره سونه خخکاری اټ لوکس سچ ا پرفیکټ ته یو ما کورل ډرا کې دا ډیزاین کړی دی نو داغه د پاره وګوره سمپلی دا سیمغه چې کلم یو آبجیکټ تاسو اخلي وګوره داسې ټایپ آبجیکټ واخلي وغیرہ وغیرہ نو ډېر خخکاری چې په آبجیکټ کې ستا فوټو لرون ټایپ داسې मतलब शेडो वाला वर्क है सूर्य ग्लो वाला वर्क है वगैरह वगैरह नो एनी टाइम थिंग यू कैन अप्लाई हियर ओवर दा से माइक्रोसॉफ्ट वर्ड के तासु दा एडिटिंग वीलो नो फाइंड कमांड में like as come just say for example school etc and you can find the school somewhere else also so copy paste sorry देखो इस निश्चित से paste नो गुरा तासु anything find कवलिशे you can find them like a school माता find का जो find है कनो बस find है इसमें तो कुछ भी नहीं दस replace कनो school चा सरा university सरा replace का and then find replace all to replace का सुनो कि you can apply replacement और दस ताऊ सरा select दे neo select all दे यो select objects दे यो selection pane दे गोरे कचरे तासु objects रावले का ना नो द ऑब्जेक्ट्स बारे क्यों गोरे इंसर्ट तक तासु राले नो गोरे पे इंसर्ट के ताऊ देसने many objects अगस्ते शे दिलता you can take many objects गोरे दासे द ऑब्जेक्ट देसने वाखला और द ऑब्जेक्ट्स गोरे देसने अप्लाई का दासे you can apply them और दलते यो बल ऑब्जेक्ट रा वाला दासे नो द उमा ऑब्जेक्ट्स तिक होम तराले नो सेलेक्ट ऑल सर बदा टोल इंतखाब शी ठीक है ना डिलीट कवे या फॉर्मेट सेलेक्ट ऑल के गोरे सेलेक्ट ऑब्जेक्ट नो यो ऑब्जेक्ट सिर्फ इंतखाब बोले शमा और बलता सुर सिलेक्शन पेन वी यो हिस्से था कंप्यूटर इस्तिलादा सिलेक्शन पेन तबराशे और दिसे ना जस्ट यू कैन मेक इट अप और दाता सरीदी दा टोल दादा सर मौजूद दी और देखे दस्तरगम शिता पैस्तरगम निकले का बस तासुल ऑटोमेटिकली इधर की ये खत्मोली शे या हाइड ऑल या शो ऑल या कदा ऑब्जेक्ट देव डबल द पासी दा से और दा से सिंपली और दिस रंग वर कम दे लजी और बल रंग दा से वर कमा और दा से another color I can give it नो मतलब दादी जो कच्चर तासो चरता कलर्स वर्कड़ी नो गोरे दादी यो पर अप डाउन कॉलम शो गोरे दा से अप एंड डाउन सिंग जो गोरे दा ब्रिंग फॉरवर्ड एंड सिंक टू बैक नो दी तरीके से रमुंगा दा ऑब्जेक्ट कम दे अप डाउन दे लारे ना अप्लाई कोडिश नो दो रमुंगा होम रिबन व्हिच इज ऑलमोस्ट फिनिश्ड इंसर्ट रिबन तरसो जी